برنامه امروزه باشد یک نفر رو ما دعوت ساختیم که یک هنر غیرعادی دارد. Жирновский بدیم، Волгограда بدیم، مقصد بگیریم که من استراخان دا بدیم. Anayı balan kaltaro derbozi Aşık şudem da dıktaro yavrozi رامید منطقه پر از اسرار، منطقه پر از معجزه ها، منظره های زیبا، آبهای مصفا، چشمه های صاف و بی‌غبار، رودی کافرنیان، خلق زحمتکش، تاریخ چندین عصره، مردم فرهنگ دوست، هنرهای مردمی، جوانان وطن دوست، این همه در برنامه دردانه های رامید. رامید رویم کوهی پرزر دارد، چون روضه خود سبز منظر دارد. از دره به سوی آسمانش نگری، رخشنده مهو هزار اختر دارد. از سامدینی سیادی. رامید با طبیعت زیبا و کوههای سر به فلک کشیده خود دل هزاران نفران را تسخیر کرده است که همه ساله سیاحان زیاد چی از داخل و از چی خارج کشور برای تماشای طبیعت زیبایش به این منطقه تشریف می‌آورند و در گوشه کنار طبیعت دلنشینش استراحت کرده و حلاوت می‌برند. салом дӯстон ҳамватанон инчунин ғарибони дур аз ватан. ин нашри дуюми барномаи дурдонаҳои ромид мебошад ки дар ин барнома мо дур нарафта дар худи ҳамин деҳаи ромид қарор дорем. дар барномаи имрӯза бошад як нафареро мо даъват сохтаем ки як ҳунари ғайриоддие дорад, яъне ки бо асбобҳои қадимаи мусиқавӣ тор дутор най суруд мехонад. аз шунидани ин ба худ лаззате мегирад ки ин шахс нафари кӯҳансоли ҳамин деҳа буда Толибу Мирзошариф мебошад ки айни ҳол мо меравем ба хонаи ин бобо. тавоҷон, мо аз шабакаи интернетии ютуб ҳастем. гарчанде ки пештар дар бораи шумо маълумот гирифтем, яъне ки як ҳунари ғайриоддие доред. Мехоҳем ин ҳунари шуморо яъне ки ба кулли тамошобинони шабакаи худ ошно созем. Шумо чӣ гуфтане доред? саломи худро ба кулли тамошобинон мерасонам. майлаш ман ризо. خب тавоҷон, агар шумо розӣ бошед, мо сабти ҳамин наворро дар як манзараи дилошубе, дар як гӯшаи табиате ба навор гирем, баҳри мухлисон пешкаш гардонем ки онҳо ҳам аз дидани ин чиз шод гарданд. хоб тавоҷон, саволи аввалини мо ин аст ки ҳамин касб дар дили шумо чӣ хел шӯъла заду пайдо шуд? ин касб дар дили мо вақтое ки мо бачаи майда будем, ҳамин 8 сола 9 сола будем, ҳамин тағомон мебаромад ва ҳофиз буд. назар мана ин назара мумкин будоне. ҳамин ки ҳофиз буд мебаромад, унҷа худаш қишлоқҷавон буд, торои ҳам хеле майда буд. ба мегирифт ки ҳофизӣ мекард, ҳамин ба манда маъқул шудан гирифт. ба оста оста ки вай мехамид меомад, ман дитора ба мегирдим, ҳамин ҷай дитор меқабидам. ита ақлам намегирифт ки зида чиқа, ҳамин ҷай дитора меқабидам, ба ҳамин та мезадам, манам ба ҳамин ҳофизӣ кардам мегирифт. чизе ки ҳамун кӯдаки худман медонистам, ҳавая
خاندان بگرفتیم. بعد همین آستا آمده مجیر منکدم اومده همین رومی داشتیم با این پیش خونهشون بود دیگه توی یاده که باید حافظه میگم با ما همین آستا خیلی مکتب میونه رو تمام کردیم با همین سال 67 با ما توی ده با برون بودیم همین توی یاده با ما همین خیلی سر کردیم تا حاضر همین ذوق در دلی ما هست. بهترین تاغا جان، تشکر زیاد تاغا جان. تاغا جان میشود که از جانب شما یک نوازش موسیقی بهر تماشابینان اجرا کرده میشود. تشکر زیاد تاغا جان، بسیار منتدار هستیم. تاغا جان شما تنها موسیقی مینوازید یا اینکه سرود هم زمزمه میکنید؟ ما البته سرود هم زمزمه میکنیم. تاغا جان این ترکیب باشد بهر تماشابینان یک سرود زمزمه میکردید بسیار خوب میشد. صحرای نوبهاران با یاد یار خوب است صحرای نوبهاران با یاد یار خوب است باقی دل نباشد که نوبهار خوب است باقی دل نباشد که نوبهار خوب است برای قدردانی تا اجداد نباشد گل را نمیتوان گفت به زخم خار باشد. تشکر زیاد تاغا جان. خب تاغا جان ما هنگام صحبت کمی هم باشد پیخست بردیم که شما شوخ طبیعت هم هست. آیا یگان روبایات شوخ مضمون میدونید که طریق موسیقی پیشکش تماشابینان گردید؟ شوخی دلارای تو دل دادایم من شوخی دلارای تو دل دادایم من میبرم پاشانی بادامی تو میبرم پاشانی بادامی تو کفترکی سفیده در جردیدو مثل تو دختر به وفا کم دیدم از تی دلو در آمدم سنجیدم آخر که تو به وفا بوده فهمیدم آخر که تو به وفا بوده فهمیدم سنه بلند کفتر در بازی عاشق شدم با دختر و یورازی ای دختری یورازی چی دست مندازی سوختم و ورجیدم کر مندازی سوختم و ورجیدم کر مندازی دالانی بلنداری پیشش باقای دالانی بلنداری پیشش باقای دو خالی سیاه داری دیلم داغای
باغای میوان بخوری میوای خوب در باغای حیفی دختره در تای دستی زوغای حیفی دختره در تای دستی زوغای یاری тағоҷон чихеле ки мо медонем бисёри тамошобинон инчунин мухлисони шабакаи мо дар муҳоҷирати меҳнатӣ ҳастанд, яъне аз ватан дур ҳастанд. ба ҳамин хотир мехостем бифаҳмем ки шумо чӣ гуфтанӣ доред баҳри ғарибони дур аз ватан. ما هم در همین غریبی بودیم خیلی مجیرت همه خیلی مقصد که با برای اهل عیال رفته کار کردن در کار در همین شریعت هم گفته گه که همین خوراندن و پوشاندن اهل عیال هم فرض هم قرض البته درست است. باید که ما خیلی بازم نه رحمت به همین دولت ها ما اینا بودیم در مقصد در ژیرنوفسکی بودیم ولگاگراد بودیم مقصد بگیریم که من استراخان دا بودیم مسکوا دا بودیم خب چند 8 سال رفتیم ما هم 8 مملکت گشتیم ما هم خیلی کار کردیم اومدیم من این شب روز با بچه ها با فرزندا رفتیم شدن خیلی من رحمت به همین دولت ها که با این مردم خیلی گرچنده که همون مسافرت هم باشن چی هم که باشن خیلی با این کار کرده با 4 تنگا فرزنداشون با روی که زندگیش پیش بوده شدیم. تشکر زیاد. тағоҷон хуб мешуд ки баҳри муҳоҷирони дур аз ватан як суруди ғарибие месароиде. با جان دی ای بیرادر یک زمان خاموش کن قصه مرگی غریب را موش کن بحری مردی کار پاش کرد از حصار کشوری روسیه گشت رسی پار در میانی 5 شب و روزی سفر از دیاری خش گشتن در بدر در سفر رفتن از حال و مدار ساحل ولگا گرفتند و قرار در میانی 5 تن اهل دین بود مرد نام او واجدین شده از 50 زیاده سن و سال بود دردی میده او چند سال شده تی دردش بلند شد روز بر روز شده تی دردش بلند شد روز بر روز و حصار میگفت با صد آهو حصار میگو با صد آه و سود یا غریب طالبوف میرزا شریف عین حال 72 سال داشته شخص دولتمند ارزیابی میگردند، زیرا که 12 فرزند اویله‌دار داشته وقتهای خالگی خود را در حلقه نبیرگان دسترویکش اینچنین در باغ نزد حولگی که با درختان دست پرورده خود موجود است مشغول می‌گردد و می‌خواهد برای نسل آینده خود درختان میوه دهنده باقی گذارد. گر بخوانی قصه واجدی گر بخوانی قصه واجدی قصه را نویسیده از امیدی این غزل آور با آهنگ و صدا این غزل آور با آهنگ و صدا حافظی رامید شریف
زنده باشید. آقا جان در آخر من مینداری خود را به شما میرسونیم که سخن ما رو رد نکردید، در برنامه ما اشتراک کردید. به همین خاطر بهر تماشابینان شبکه ما چی گفتنی دارید؟ ما بهر تماشابینان همین گفتنی هستم که پروردگار همه وقت سر بلند باشن، همه وقت وقتاشون خوش باشه، همه وقت دنیا پروردگار دورنده باشن، با دستی پر به گردنی بلند به کیسه پر به خانه‌هاشون گشته بیاین. انا همین ما تمنا داریم برای هم تماشابینان. تشکر زیاد. الله اکبر. یا الله. دوستان عزیز، این بود نشر دویم برنامه دردانه‌های رامید. در همین جا ما برنامه رو خاتمه میبخشیم و از هر یک شما احترامانه خواهش داریم که به شبکه ما ابونه شوید و این چنین تگمچه زنگوله رو پخش نمایید تا که از هر یک نویگری های ما با خبر باشید. دوستان عزیز، لایک این چنین کامنتاری رو فراموش نسازید، زیرا که فکر شما با ما لازم است. خیر دوستان عزیز، باقی در پناه خدا باشید.